خانه زیا باسواد هم نداره، خانه زیا کی بده شو میمو کی کتاب جیگش منده. یا الله، یا الله، مامای تو راه غلط کده. سلام، سلام ماما، خوبی؟ بخیری؟ جان جور، بخیر؟ صحتمند باش مامای، اسکار امتحان کن. مامای خوش آمده. خوش باشی. مامای خوش آمد ده خانه از ما. خوش باشی شما، خو درگر واز ننین، مجبور ما گفت احوال شم بگیری. نه، خوب کده مامای، به خدا اما دیگه کمک خوش شدم. ما هم از دلتنگی آمادم دیگه که یک دفعه احوال شم بگیرم، ده چیز روزین، ما خو سر قریشت نمی‌تونم از دست کار. خوب کده مامای، کری موتور دره. دیگه یعنی کتاب رم اگر کار شم نبود، اینجی باش، ما بسم برم خانه خو، اگر فرصت بدم سعی نی حالا دو لحظه. بو بر مامای الوس تو. خو چطور استی دیگه قد روزه؟ هیچ تاثیر نکده در من. چرا، تو کار بارت ننی؟ نه، کار کجا، کار کجا کنم؟ او تو خوش تیر مشه پرسان نکن. چی رقم خوش تیر مشه؟ خو بیکارم دیگه. ما خو لحظه سرم گرنگینه، تو چطور سر تو خوش تیر مشه؟ مامای تو دیونه دیگه، ده خانه دیگ ره خود تو منی، تمام کار خود تو منی، بیرون رم خود تو منی، چطور لحظه سر از تو دیر نباشه؟ ما خو اینه تو لوکس میگردم، لوکس مخرم. خو تو چیز کار نی ده خانه؟ از تو رو کی منه؟ کار که نکنی دیگه خوش تیر مشه دیگه مای روزه. کار خانه تو کی منه؟ خو تو بلده چیزا. او شریفه، او اینال ملا آمده، بور دیگ میکده یا نه؟ این آماده میشه تا چند دقیقه دیگه. او تو بی‌بخت، ساعت دره؟ تو ساعت دره، ساعت چنده؟ خود تو خبره که ما چند روز میشه مریضم. قدر قد مه زبان بازی نکن، عیف که مینجی مامای من. ما چیز کنم که مریضی؟ های های، خاتون بیکاره. آفرین قند مامای، ما سر از تو افتخار مونم. مامای تو خو باید افتخار کنی، خو تو هسته بلده کار. بلیت کنه، پیر شدی میر نشدی، خانده خاطر شدی آدم نشدی. تو تا بالم زندگی مشترک نفهمیدی؟ درسته بگرده کنج خانه شیشته، مویای خو سو لخشم کو، سو لخشم کو، سموری سر زو سر صدا مونی. یک آدم ناجور، یک آدم مریض، بیمار. مامای تو ممو تو جدی توره مگی؟ او خو وظیفه شمویه، ما خو سرش ظلم نکدم. شما ایر ظلم نمگین، چیز مگین چگر مامای؟ خود تو خبره که ما چند روز میشه مریض شدم. قدر قد مه زبان بازی نکن، عیف که مینجی مامای من. ما چیز کنم که مریضی؟ یاره مامای، به خدا ما تازه فهمیدم. واقعا ما ظلم کردم. آفرین چی مامای، امیال پی بردی هم سیه. مرد بدون زن همیشه است ناتکمیل، قدر خاتون خو بفهم. مامای خیر کنی که گفتی، ما تازه فهمیدم. اینمال مورم دستی از اش معذرت خواهی نم. آفرین، امیال بر بال. خوبه مامای. می‌گوید که مرد ستون خانه است و زن چراغ خانه است. اگر ستون خانه نباشد، خانه از بین می‌رود. ولی اگر چراغ خانه نباشد، با وجود این که خانه پابرجاست، ولی در آن جای زندگی کردن نیست. و تمام چیزهای زیبایی که در جهان هست به خاطر زنان است، پس قدرش را بدانید. برای دیدن ویدیوهای کوتاه هزارگی، چینل ما را دنبال کنید.